بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 18 صفر المظفر ساوݨ، 3 اگست دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں جناب ہوری نال مخاطب ہاں۔ جیڑھا میݙی ویڈیو ݙیکھسی، ایویں سمجھو کہ اے ویڈیو ہوندے واسطے وے۔ جنہیں سڄݨیں کوں ہوندی ہووے کاوڑ، او میݙی ویڈیو بھلے نہ ݙیکھن۔ میں ڳالھ لاجک نال کریساں، ہک سݨسو وی ضرور۔ اوندے علاوہ وی ہک ادھی ٻی ڳالھ ہے، او تہاݙے نال پہلے چا کریندوں۔ موسم دی ڳالھ ہے، موسم کہیں ویلے اساں کنے کݨیاں ڈھاہݨ پئے ونڄن، کہیں ویلے دھپ نکل آندی ہے، بادل چلدے پھردے ہوندن، ایݙو مینہ پیا وسدے، ایݙو مینہ پیا وسدے۔ تے کوہ سلیمان دے اتے مینہ ݙاڈھے تھیندے کھڑن وے۔ ݙوجھا تریجھا ڄہاڑا ہے، رود کوہ نال جیڑھے سڄݨ وابستہ ہن یا متاثر تھیندن، او ذرا الرٹ رہسن۔ تے اساݙے وی جیڑھے ویلے اللہ راضی تھیسی ݙے ݙیسی۔ ٻی ڳالھ اے ہے کہ تساں کجھ شے منگواوݨی ہے، تساں کجھ شے بھیجݨی ہے۔ اے گڈز ٹرانسپورٹ والے جیڑھے ٹرالے تھی ڳئے، ٹرک تھی ڳئے، سامان پچیندن ایݙو کنے اوݙے، انہیں دی ہڑتال سݨیندی پئی ہے 8 تاریخ کوں۔ اے ہڑتال کریندے پئن، اے جیڑھا روز والا تیل دا نویں ریٹ the مرݨان پاتے نے ایندے خلاف۔ ٻیا ٹول ٹیکس جیڑھے ودھا ݙتے نے ایندے خلاف۔ او آہدن ٹول ٹیکس وی ولا اوہے سابقہ ریٹ کرو تے تیل دا جیڑھا ہفتے وار ریٹ ہوندا جیویں اوہو کرو۔ لوگ اساݙے نال بھڑدن۔ روز دے ریٹ نویں بھلا کون ݙیندے؟ کل ہک بندے سامان بھجوائے تے اوندا کرایہ 10,000، ولا تیل جو ودھا ݙیندوں رات دا، ولا سویرے جیڑھے ویلے گاݙی والا منگدے اوں کنے 11,000، 1,000 ودھیندے تیل دی وجہ، او تاں سوٹا کڈھی آندے۔ پتہ نہیں اے صلاحیں ݙیندا کون ہے انہیں کوں۔ بہرحال اے اطلاع ہئی، میں کہ جناب کوں ݙے ݙیواں۔ ہݨ تہاݙے نال ایویں گپ شپ کریندے پیوں، ڳالھ کوں ذرا توجہ نال سݨیوسو، میݙے نال تھئے ہوسو۔ کاں تے ݙٹھا ہوسے وے، کاں ساݙے وسیب دے وچ عام پرندہ ہے، ایندا اتفاق ہی ݙٹھا ہوسے وے۔ تساں کہیں کاں کوں تکلیف چا پہنچاؤ یا بندوق چا کریں ٹر پوو، اے اتنی شور کریسن، اتنی شور کریسن کہ جیڑھا بندہ انہیں کوں نقصان پہنچاوݨ دی سوچ نال اندا پیا ہوندے، او پریشان تھی ویندے۔ اور اے سارے کانویں کوں ݙس گھندن، پکھی پرندیاں کوں، کہ بندوق آلا آیا ودے یا کوئی اینجھا بندہ آیا ودے جیڑھا تہاکوں تکلیف پہنچا سڳدے، تاں تکڑے تھیواہے۔ ہک قسم دا الرٹ جاری کر ݙیندن۔ اچھا، اے اتھیں رک ونڄو۔ اوندے بعد آ ونڄو، ݙینہہ دا ہک پکھی ہے لالی۔ لالی تساں سنڄاݨدے ہوسو، میݙا خیال ہے۔ انہیں دے بارے مشہور ہے، اے جیڑھے بزرگ ودن تھے، ٻالیں کوں شاید پتہ نہ لڳدا ہووے۔ اے کوئی ضرر رساں جانور ݙیکھسن، مثال ہے، ٻلا تھی ڳیا، او تہاݙا ککڑ ٻچہ چا سڳدے، یا کوئی کتا تھی ڳیا، گدڑ تھی ڳیا، نولوں تھی ڳیا، یا نانگ تھی ڳیا۔ انہیں لالیاں کوں تساں محسوس کریسو، اے اتنا شور کریندن، اتنا شور کریندن، اے اپݨے شور دے نال لوکیں کوں متوجہ کر کریں ٻہوں سارے ضرر رساں جیڑھے جانور ہن نا، انہیں کنوں انسان کوں نجات ݙیوا ݙیندن۔ منیندو ایں ڳالھ کوں؟ اچھا، ولا ٻیا ہک پرندہ ہے، رات دا جیڑھا فنکشن کریندے، او ہے ٹٹیری۔ ٹٹیری کوں ڄاݨدے سنڄاݨدے ہوسو۔ اچھا، ٹٹیری وی عام طور دے اتے جیڑھے ویلے کوئی مشکوک چیز کہیں وسوں دے نیڑے تیڑے ݙیکھسی، یا چاہے او اپݨے ٻچیں یا انڈیں کوں بچاوݨ واسطے آواز کریسی، او اتنی شدت نال آواز کریسی کہ سیاݨے بندے اٹھی کرہیں تے توجہ ضرور کریسن کہ ٹٹیری جو اتنا زور شور نال پٹیندی پئی ہے، اے کیوں پئی پٹیندی ہوسی؟ اساݙے وسیب دے مہاندرے وݙے شاعر ہن سئیں احمد خان طارق صاحب، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں کرے، او اللہ کوں پیارے تھی ڳئن۔ انہاں دی غزل دا ہک شعر ہا کہ چڑیاں اٹھو، کوئی دھاں کرو، چپ نہ کرو، چپ نہ کرو۔ ہݨ میں ہک سوال پیا کرینداں تساں کنے کہ تساں کاں کنے ایہو جیہاں ڳئے گزرے ہو؟ تساں لالی کنے بیکار ہو؟ تساں ٹٹیری جتلا ہی نوے؟ یا چیڑی دا چوکھا وجود ہے؟ تساں ہوں والی کار چلکار ہی نوے کر سڳدے کہیں دی توجہ کݙاہیں ݙیواوݨ واسطے۔ ہݨ تساں پریشان تھیندے پوسو، اے آہدا کیا ٻیٹھے؟ میں اے ٻیٹھا آہداں کہ اے بندے ݙیہدے پیو نا، ݙو، انہیں اساݙے وسیب دا پھکا نہیں رکھیا۔ شاید ہنائیں دیاں حرکتاں ݙیکھ کرائیں، ہنائیں دیاں بکواساں سݨ کرائیں، سرائیکی وسیب کوں جیڑھا سݨویندا ٻیٹھا، جیندے اتے جناب ہوریں سارے کاوڑیا پئے ہاوے۔ اساں سوشل میڈیا دے اتے ہیسے، اساں وݙے اپݨے ڄاݨ اچ کنٹینٹ کریئیٹر ہوندوں، اساں 1 ملین لائک تھیوݨ دے اتے کیک پئے کٹیندے ہوندوں، ٻہوں سارے دوستیں کوں، ایہی ہک ہݨ ایونٹ بݨ ڳئے بابا۔ میں اے ڳالھ اوں پیرائے اچ کریندا پیاں کہ اساں سوشل میڈیا دے اتے بڑے متحرک ہوں۔ اساں کیوں نسے آواز اٹھا سڳدے؟ میں یقین نال آہدا پیاں کہ اے بندے جیڑھا کنٹینٹ بݨیندے پئن، اساں بطور مثال، بطور حوالہ انہیں دی ویڈیو دا کوئی کلپ یا کوئی جملہ اتھاں ݙکھلا ہی تہاکوں نسے سڳدے۔ میں ایہو کجھ آکھ سڳساں کہ اگر ݙٹھا ہووے انہیں دی بکواسیات کوں، تاں تساں بخوبی اندازہ لا سڳدو کہ اے جیڑھا ہک کلنک دا ٹیکہ ہے، اے اساݙے سرائیکی وسیب دی نمائندگی نہیں، اے اساݙے سرائیکی وسیب دے واسطے ہک میہݨا بݨ ڳن۔ اچھا، فرض چا کرو انہیں دے اڳوں پچھوں کوئی کائنی، انہیں کوں کوئی مطلب کولی کراڑی نہیں آکھ سڳدا، انہیں کوں سمجھا نہیں سڳدا، انہیں کوں روک نہیں سڳدا۔ ٹھیک ہے، ویل اینڈ گڈ۔ اساݙیاں دھیریں بھیݨیں تاں متاثر تھیندیاں پئن انہیں کنوں، اساݙے ٻال تاں متاثر تھیندے پئن، اساکوں تے نقصان پہنچیندے پئن اے بندے۔ ہݨ تساں آکھسو اساں کیا کر سڳدوں؟ کوئی کتھے، کوئی کتھے، پتہ نہیں اے کتھوں دے ہن، کتھاں ٻہندن۔ سوشل میڈیا ہک ایسا ٹول ہے، تساں یقین کرو ایندے نال دنیا دے وچ انقلاب آ چکن۔ عرب سپرنگ، ونڄ کے چیٹ جی پی ٹی کنوں پچھا ہے یا گوگل جیمنی کنوں پچھا ہے کہ عرب سپرنگ کیا ہئی اور او کیویں برپا کیتی ڳئی ہئی۔ یا بنگلہ دیش دا حالیہ جیڑھا سٹوڈنٹس دا احتجاج ہا یا انڈیا دا حالیہ احتجاج سوشل میڈیا دے اتے تاں ارینج کیتا ڳئے۔ ہیں سوشل میڈیا دے طفیل تے سارا کجھ ممکن تھئے۔ تہاکوں سوشل میڈیا دی یا تے پاور the پتہ کائنی، یا تہاکوں اپݨی پاور the پتہ کائنی۔ تساں الاؤ، انہیں لوگیں دے خلاف گفتگو کرو، لوگیں کوں موٹیویٹ کرو کہ یار اے کیا ہے؟ اساں ادب، تمیز، لحاظ والا وسیب ہے ساݙا سرائیکی دا۔ تساں اساݙا سرائیکی وسیب دا کینجھا عکس دنیا کوں پیش پئے کریندو؟ دنیا ساݙے اتے تنقید نہ کریسی تے ٻیا ساݙی تعریف کریسی۔ اساں ناراض ہتھوں انہاں دے اتے ہونوں جیڑھے ساکوں شیشہ پئے ݙکھلیندے ہوندن۔ ایں تے نہیں ٹھاندی۔ یار نوجوانو، سوشل میڈیا دے اتے رہندے ہوئے انہیں دے اگینسٹ گفتگو کرو، انہیں کوں کرٹیسائز کرو، انہیں کوں شیشہ ݙکھالݨ دی کوشش کرو۔ بے شک تہاکوں ہک روزانہ ہی پوسٹ انہیں دے اتے لاوݨی پووے، انہیں دے اتے لکھو، انہیں دے اتے الاؤ، آخر کہیں نہ کہیں دی دید پئے ویسی انہیں دے اتے۔ تساں یقین کرو انہیں the content اس قسم دا ہے کہ بندہ ہک ادب تمیز والا جیڑھا دوست ہے نا، ہک تاں ہوندن فرینک فرینڈ، فرینک فرینڈ نا، جیڑھے دا تھوڑا ٻہوں احترام ہووے کہیں دوست دا، تساں ہوں دوست نال ہی ٻہہ کراہیں انہیں the content نہیں ݙیکھ سڳدے۔ دھی بھیݨ نال، ٻال نال یا کہیں ٻئے فیملی ممبر نال ٻہہ کراہیں تساں ݙیکھ نہیں سڳدے۔ میں تاں جیویں آکھیے بطور حوالہ انہیں دا کوئی کلپ ہی نہیں سے ݙکھلا سڳدے۔ اے اتنا گھٹیا اور ذلیل لوگ ہن۔ او احمد خان طارق دے غزل دا ہک شعر ہا کہ روندے ہر کوئی چپ کر روندے، تیݙے ہن کہرام ڑی پاڳل۔ یار میں آہداں کہ دنیا دے وچ ٻہوں زیادہ گندگی ہوسی، ٻہوں گندے لوگ ہی ہن پئے، لیکن کجھ لحاظ تے ہوندے، کجھ تمیز تے ہوندے، کجھ اولا تے ہوندے، کجھ لکݨ والا حیلہ تے ہوندے۔ اے تے مطلب ظاہر ظہور تہاݙے ساݙے سینے دے اتے منگ کھڑے ݙلیندن۔ جس قسم دی گندگی ہے تہاݙے من دے اندر، تہاݙے دماغ دے اندر، او اساݙے ٻالیں کوں نہ ݙکھلاؤ، ݙسو، اساݙے اتے تے رحم کرو۔ تساں نہ اپݨے مذہب دی حدود و قیود دے پابند رہندو، تساں نہ اللہ تبارک و تعالیٰ کنوں ݙردو، نہ اللہ دے پیارے حبیب دے فرمودات دا لحاظ کریندو۔ عورت کیا ہے انہیں کائنی ݙسیا؟ مرد کیویں رہݨے معاشرے دے وچ تہاکوں کائنی ݙسیا؟ سب کجھ تہاکوں ݙسا ݙتا ڳئے، لیکن تساں فی الوقت انہیں چیزیں کنے ٻاہر نکل ڳئے ہو۔ اساں روک سڳدوں انہیں کوں، ایویں روک سڳدوں کہ اساں انہیں دے اگینسٹ گفتگو کریسوں جیڑھے ویلے اے رکسن۔ اے چار پنج سالیں کنوں انہیں دے خلاف لوگ الیندن، جیڑھے ویلے زیادہ شور تھیوݨ پئے ویندے، اے حلف ہی ݙے ݙیندن، حلف تک ݙے ݙیندن کہ اساں آئندہ ایں کائنا کریسوں۔ لیکن بمشکل انہیں کنوں ہک مہینہ صبر تھیندے، اے ولا اپݨی ہوں پراݨی روٹین تے آ ویندن۔ اڳلے ݙینہوار میں ݙیہدا پیام، ہک مولوی صاحب انہیں دی وائس لائی پیا، تو بڑا خوش تھی کے ویڈیو بݨیندا پیا سی۔ میں رابطہ کیتے، ایں بندے نے میݙے نال رابطہ کیتے، تے ہݨ ایں جیڑھا ہے سرائیکی دے وچ کنٹینٹ نہ بݨاوݨ دا میکوں یقین دہانی کروائی ہے۔ مولوی صاحب، خوش تھیوݨ دی ضرورت کائنی، میں سویر دا انہیں کوں ݙیہدا وداں۔ انہیں کئی دفعہ اس قسم دے حلف چاتن، پت ݙتی انہیں، حد کیتی انہیں کہ اساں ایں نہ کریسوں۔ لیکن میں جیویں تہاکوں آہدا ٻیٹھاں، چند ݙیہاڑے رکدن، ولا اے اپݨی سابقہ روٹین تے آ ویندن۔ انہیں دا کوئی اعتبار کائنی۔ اچھا، اوں کمینے دی کمینگی ہے کہ تہاکوں سرائیکی دے وچ اگر اعتراض ہے کہ میں سرائیکی نہ بݨاواں، میں کہیں ٻی زبان وچ بݨیساں۔ یعنی اے غلاظت میں پھیلاوݨی ضرور ہے۔ ہک نشہ پتہ ہے، ہک گندگی ہے، مثال ہے، او تہاݙے علاقے وچ میں نہ وچیساں، میں کہیں ٻئے محلے وچ، کہیں ٻئے شہر وچ ونڄ وچیساں، وچیساں ضرور۔ اے اس قسم دی غلاظت ہے۔ پلیز، اے یا ایہو جہیں کئی ٻئے لوگ جتھاں نظر آون، انہیں دے اگینسٹ گفتگو کرو، انہیں دے اگینسٹ الاؤ، تاکہ تساں اپݨے ضمیر دی عدالت دے وچ سرخرو ہووو کہ یار، اساں ہک گندگی، ہک غلط چیز ݙٹھی ہاسے، جیڑھی معاشرے کوں خراب پئی کریندی، اساں اوندے اگینسٹ ڳالھ کریندے رہ ڳئے ہاسے۔ میݙی کوئی ڳالھ کہیں کوں اگر غلط لڳی ہووے، کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ کل ملسوں انشاءاللہ کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔